رکو، رکو، اگر ہنسی نہ آئے تو کہنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرینداں کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے بڑا ہی مزیدار تھیوݨا۔ میرے چینل جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سکے۔ پر ہݨ تساں جیڑھا ہے نا، ٻہوں وی چنڳی چنڳی بھلی تیاری کر گھنو، کیونکہ اے جیڑھا ہے نا مہینہ اڳلا اے جیڑھا ہے نا لڳݨ والا ہے، ٻہوں وی تہاݙے واسطے خطرناک ہے۔ کیوں؟ ہر چیز، جیڑھی وی چیز ہے، مسلمان ہے جیڑھا ہے نا، ساݙے آلی کار جیڑھا ہے، اساں جیویں دکاندار ہوں، دکاندار جیڑھا وی ہوسے، تہاݙے نال مطلب ہے صحیح نہ وترسی، تہاکوں پتہ ہے، ات ڳالھ وترسی نا، اپݨا مطلب ہے پیسہ بچیسی، اپݨے پیسے کڈھسی۔ اے جیڑھا پچھوں مہینہ چلدا پئے، ایندے وچوں 1 روپے دی بچت وی ساکوں کائنی تھیندی پئی۔ اڳلا مہینہ جوں وی اوسی، مہنگی چیز تھیسی، مہنگی اتنا کر ݙیسن، اتنا، اتنا، سارے مسلمان، جتنا وی مسلمان ہیسے نا، اساں پاکستان دے وچ جتنا وی ہیسے، تے مہنگی جیڑھی چیز ہے نا، اتنا تھی ویسی حد کنوں زیادہ، تساں سوچ گھنݨ لائق وی نہ چھوڑیسن، اتنا دکاندار مسلمان ہوسن تو گھنݨ لائق ہی نہ چھوڑیسن، 1 روپیہ ہی نہ ہوسی تہاݙی۔ ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، مالٹا ہے جیڑھا نا، اسی سروں مہنگا ہݨ اینجھے ویلے وے، ہیں ٹائم ہے، ایں مہینے دے وچ اتنا اتنا کافی مہنگا ہے، ٻہوں سارا وی۔ ہݨ تساں ݙیہدے پئے ہو، کھاوݨ دا وی کائنی مالٹا اتنا، تے حالانکہ اتنا مہنگا ہے، حد کنے زیادہ مہنگا ہے، 200 روپے دا کلو۔ اڄ میں وچیندا کھڑاں ہیں مالٹا، ایہو مالٹا۔ ہیں مالٹے میکوں ویور تساں خامی ݙسیسو کہ ہیں مالٹے وچ خامی کیڑھی ہے؟ ہے تے مالٹا ہے وی درست، چنڳا ہے، منیندوں درست ہے، ٹھیک ہے، لیکن 200 روپے کلو مہنگا ہے۔ ٻہوں سارا وی۔ ایرے ݙیکھو ویور، تساں ݙیکھ گھنو، کوئی مالٹا وی ایندے وچ وݙا مالٹا کائنی لاتھا، قطری قطری جیݙے مالٹے ہن، لیکن اتنا مہنگا ہے۔ میݙی سوچ جاں تک ویندی ہے، ماہ رمضان دے وچ، مہینے اڳلے وچ ٻہوں سارا وی اتنا اتنا حد کنے زیادہ۔ اے تساں جیویں کہ امرود ݙیکھ گھنو، امرود بہترین، ماشاءاللہ چنڳا آندا پئے۔ ایہو امرود 100 روپے، 80 روپے کلو امرود چلدا پئے۔ بھا ٻلدی ویندی ہے، ہولے ہولے، ہولے ہولے اڳوں تے تھیندا پئے، چڑھدا ویندے۔ ٻہوں سارا وی مہنگا تھیندا ویندے۔ تساں رتا سیب ݙیہدے پئے ہو، ٻہوں وی صاف ستھرا رتا سیب۔ مہینے کنے، ایں مہینہ، اے جیڑھا مہینہ چلدا پئے، ہیں مہینے کنے پہلے بہترین، چنڳا، سوہݨا سیب آندا پیا۔ ہݨ جیڑھا نا سیب آندا پئے، ہلکا سیب آندا پئے، چنڳا کائنی، تہاکوں ݙکھلیندا پیا سیب۔ ویور، تساں سیب ݙیکھ گھنو، بہترین سیب ایہو جیہاں آندا پئے وے، چنڳا۔ اے جیڑھا نا کہ ماہ رمضان دا جیلے مہینہ لڳݨ والا ہا نا، ہݨ جیڑھا نا اینکوں ڈاؤن کیتا ڳئے، خراب سیب آوݨ پئے ڳئے، ولا مہنگا سیب آوݨ پئے ڳئے۔ ہݨ ماہ رمضان کنے پہلے وے 350 دا کلو، ہݨ جیڑھا ݙیسن 400، 500 روپے دا کلو ݙیسن۔ ماہ رمضان دے وچ، سوری، ماہ رمضان دے وچ ݙیسن 400 روپے دا کلو، 450 روپے دا کلو ایہو سیب۔ تے ٹنڈو، ٹنڈو تساں ݙیکھ گھنو، بہترین ٹنڈو، ماشاءاللہ چنڳا ٹنڈو، مٹھا کھنڈ ٹنڈو۔ دا پئے 150 روپے دا کلو، مہینہ لڳݨ تے ݙیو تساں۔ اڳلے مہینے دے وچ اتنا مہنگا تھی ویسی، اتنا، اتنا حد کنے زیادہ، تساں سوچ وی کائنا سڳسو کہ اے اتنا مہنگا تھیسی کائنا۔ تساں ہݨ وی تہاکوں کنفیوز ہوسی تہاݙے وچ کہ اے اتنا مہنگا نہیں تھی سڳدا۔ بہرحال، ݙیکھو، ٹنڈو دی بہترین لک ݙیکھو، ہݨ چلدا پئے 100 روپے، 120 روپے، 150 روپے۔ کی مطلب ہے، ہیں ریٹ تے چلدا پئے، اتنا ریٹ ہیندا ہݨ ٹائم، ایں ٹائم تے کائنی اتنا وی۔ ہݨ جیڑھا نا اتنا ودھسی، حد کنے زیادہ ودھ ویسی۔ جیڑھا اڳلا مہینہ لڳدا پئے ماہ رمضان والا، تے اوں ماہ رمضان دے وچ اتنا اے 200، 250 روپے دا کلو تھی ویسی۔ میں گارنٹی نال آہدا، اے جیڑھی سبزی ہے، سبزی وی مہنگی تھی ویسی۔ جیڑھی سبزی پئی ہے نا، ٻہوں وی سستی ہے، نہیں وکدی، گند تھئی پئی ہے، پئی ہے تھی۔ آلو ہے، گاجر ہے، مٹر ہے، جو چیز وی ہے، ساری۔ ویور، میݙی جیڑھی ہے نا چاہ آ ڳئی ہے بہترین، تے نال وی ماشاءاللہ نال آ ڳئے، تے میں جیڑھا ہے نا بسکٹ وی کھاندا تے چاہ۔ تے ایں ولاگ دا پئے کریندے ہوئے اینڈ۔ اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی وی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔